በጣም ሰነፍ ደካማ የሚባለው من أتبع نفسه هواها ነፍስያውን ያስከተለ የምትፈልገው ስሜቷን ማለት ነው ነፍስያ የምትፈልገውን ነገር እንግዲህ ያስከተላታል ነፍስያውን ተከትሎ ነው የሚጓዘው وهو أسير نفسه የነፍስያው ምርኮ ነው ነፍስያው ይዛው ትጓዛለች ወደ ሙሐረማት ወደ ማይፈቀደው ነገር አላህ حرام ወዳደረገው ነገር ነፍስያው ነው የሚሾፈረው የምትነዳው ይሄ عاجز ደካማ የሚባለው የነፍስያው ተከታይ ነፍስ أي المؤمنين أكيس قال له النبي صلى الله عليه وسلم وأكيسهم أو أكيس المؤمنين أكثرهم للموت ذاكرا أكثرهم للموت ذاكرا كأمانيوش بسال قوبز مبالو شول مبالو ما نالو النبي صلى الله عليه وسلم أكثرهم للموت ذاكرا كأمانيوش كمان بلاي موتن ببزات مياساوس መጨረሻ ላይ እንዲህ አሉ አላህ መልእክተኛ ኡላኢከ አልአክያስ አልከይሱ አልዓቅል ወልፍጥና ፈጣን በሳል ማለት ነው በሳል የሚባሉት ወይም ከይስ የሚባሉት እነዛ ናቸው ስነ ምግባራቸው ያማረ እንደገና ደግሞ ሞትን በብዛት የሚያሳውሱ ለቀብራቸውና ለሞታቸው ለአኺራቸው የሚዘጋጁት ናቸው በሳል ፈጣን የሚባሉት እነሱ ናቸው አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليمًا كثيرًا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدى هدى محمد رسول الله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أيها الإخوة في الله أحببت أن أتذاكر معكم في موضوع مهم ألا وهو محاسبة النفس محاسبة النفس وهو من الأهمية بمكان زاري بالله فكار كنا نتقى متواوس يفلكوت يمرتكوت موضوع أرأس كنفسي أقا متساسب كنفسي أقا መተሳሰብ የሰራነው ስራ ንግግራችን ተግባራችን ያን ነገር እስኪ እንተሳሰበው እንየው እንደ ሸሪዓ እንደ ቁርአን እንደ ሐዲስ እንዴት ነው እንከን የለበትም ችግር የለበትም አላህ Subhanahu Wa Ta'ala ባዘዘን መልኩ የተጓዝነ ነው የሄድነ ነው በሁሉ ነገር ቆመናል ስተት የለብንም ስተት ካለብን ስተታችን አረመናል የሚለው ሙሐሰበተ ነፍስ በጣም ሙሂምና አሳሳቢ የሆነ ርዕስ ነው በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ በዚህ ዙሪያ የምንተዋወስ ይሆናል የተወሰነ أخرج إمام أحمد رحمه الله بسند ضعيف من حيث الإسناد من حديث
شداد بن أوس رضي الله تعالى عنه قال الكيس عن النبي صلى الله عليه وسلم قال الكيس من دان نفسه وعمل لما بعد الموت والعاجز من أتبع نفسه هواها وتمنى على الله الأماني. إيه حديث التوكل مشهور نو تلاقي كتابه تلاقي من قراونا من معرو من نسمره حديثنا حديث ضعيف نو سند لاي أبو بكر ابن أبو مريم علبت إن كان علبت عند سند ستاي نقر عند معنى ستاي قال الشيخ العلامة محمد أمان الجامي رحمه الله الحديث صحيح من حيث المعنى لا غضاضة فيه. عند معنى كاين حديث صحيح من موطعبت إن كان يلبتم من ماذا متو نقر أيضا حديث صحيح عند معنى كاين. ترجم الكيس من دان نفسه. الكيس بلو مالت بارك الله فيكم بسال تقول بلو مالت عاقل قوبز بلو مالت الكيس من دان نفسه. من دان نفسه بلو مالت بمعنى من حاسب نفسه نفسيا وليتساسب نفسيا ومحاسبة يدرجه. وقال بعض الشراح أي من أذل نفسه وأخضعها لطاعة الله ولطاعة رسوله صلى الله عليه وسلم. نفسياو اندي تنبرككنا اجقر اندست يا درجات اندي توارد يا درجات لاللهنا لملكتنياو تزاز مالتنا لاللهنا لملكتنياو تزاز اجقر ستو يميقوازنا تازاج يهونا عاقل بلو مالت بسال مالت هينو. ولا عاجز دكاما ميبالو دمو بتام سنف دكاما ميبالو من أتبع نفسه هواها نفسي ياون ياسكتلا متفلقو سميتوان مالتنو نفسي متفلقو النجر انقري ياسكتلاتال نفسي ياون تاكتلون ميقوازو وهو أسير نفسه يا نفسي ياو مركونو نفسي ياو إذا تقوازالك وده محرمات وده ما يفكروا نجر الله حرام ودا درجው ነገር ነፍስያው ነው የሚሾፈረው ምትነዳው። ይሄ عاجز ደካማ የሚባለው የነፍስያው ተከታይ ነፍስያው ነው የሚከተል ነፍስያው የሚሾፈረው። እንደገና ደግሞ ነፍስያውን ተከትሎ بارك الله فيكم وتمنى على الله الاماني بالله ላይ ይመኛል። الله غفور رحيم ነው ጀነቱ ሰፊ ነው بالله ጀነት ላይ الله من اللي ያደርግበት ነው። አንድ ድንበር አልፎ ኩፍር ሆነ ነገር ይናገራል። አላህ ህያውን ሊያስርበት ነው እንደ ይላል። ይሄ ብሎ ማለት በጣም عاجز ደካማ የሆነ አካል ነው። ሐዲሱ ልክ እንዳሳለፍ ነው ሰነዱ ላይ እንከን ቢኖርበትም እንደ ማዕና በጣም ወሳኝ የሆነና ሶሂህ የሆነ ሐዲስ ነው። እንደ ማዕና ማለት ነው። በሳል ማለት ጮሌ ማለት ነፍስያውን የሚተሳሰብና ከነፍስያው ጋር ሙሐሰባ የሚያደርግ ማለት ነው። وثبت ويغني عن هذا الحديث كذي حديث يبقى كان صحيح وانا حديث الله وهو ما أخرجه ابن ماجه والطبراني والحاكم بسند حسن حسنه الألباني رضي الله حسنه الألباني رحمه الله من حديث ابن عمر رضي الله تعالى عنهما قال كنت مع النبي صلى الله عليه وسلم يوما فأتى فتى من الأنصار إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله أي المؤمنين أفضل أي المؤمنين أفضل عنده وتعت والنبي صلى الله عليه وسلم متول الله ملكتني عندي علاتشو كأنصاري هنا أنت الله ملكتني أي المؤمنين أفضل كأمانيوش بلاج اتبالو أفضل مبالو كأمانيوش مانو بلو طيقاتشو قال له النبي صلى الله عليه وسلم أفضل المؤمنين أحسنهم خلقا كأمانيوش أفضل بلاج مبالو سنة مقبارو يا أمانة طرو أخلاقي اللون علوت النبي صلى الله عليه وسلم وأكيسهم إلال باليلا نسخة دمو راسو طيق يا وتات أي المؤمنين أكيس
أي المؤمنين أكيس؟ قال له النبي صلى الله عليه وسلم وأكيسهم أو أكيس المؤمنين أكثرهم للموت ذاكرا أكثرهم للموت ذاكرا كأمانيوش بسال قوبز مبالو شول مبالو ما نالو النبي صلى الله عليه وسلم أكثرهم للموت ذاكرا كأمانيوش كمان بلاي موتن ببزات مياساوس النبي صلى الله عليه وسلم كندالوت أكثروا ذكر هذه من لذات دالوت ببزات موتن مياساوس آخرون مياساوس كابرون مياساوس كالله فيت مقوم مياساوس كأمان يجهلوا بسال مبالو أكثرهم للموت ذاكرا عندنا النبي صلى الله عليه وسلم أسكتلوا من قالوا وأحسنهم له استعدادا وأحسنهم له استعدادا لذا موت لذا كان الله فيت لمقوم لكبروا لآخروا كمان نبلاي يميزجاجنا لآخروا يميزجاجونه أكلنو كمان يجهلوا يتشاله أحسن مبالو السنة النبي صلى الله عليه وسلم ما ترش علي عندي هذا الله ملك تنيا أولئك الأكياس الكيس العقل والفطنة فتان بصال مالتنا بصال مبالوت ويم كيس مبالوت النزاناتشو سنة مقباراتشو يا مارا عندنا دمو موتن ببزات يمياساوسو لقبراتشونا لموتاتشو لآخراتشو يميزجاجوتناتشو بصال فتان مبالوت النسوناتشو على النبي صلى الله عليه وسلم ايه حديث صحيح لو من حيث الاسناد والمعنى لما جمروا حديث او كما جمروا حديث ايه حديث ابكاكان والاصل في هذا الباب بزي زوريا محاسبة نفس ملولاي عند مسرتنا عند وانا متكسا وهو قول الله عز وجل يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون الله سبحانه وتعالى أمانيوشن اتراجوال إن أنت أمانيوش اتقوا الله الله انفروا ولتنظر نفس ما قدمت لغد يندم دا نفس تملكت ما يتعلبات وملكت علبات لنا جوكن من دا الزجاجج زاري نفسه محاسبة أدرك كم عملت كم صليت وكم صمت وكم قرأت القرآن وكم ذكرت الله عز وجل الله سبحانه وتعالى من أكل استوشى اللون من أكل أذكار بيا اللون من أكل قراءة لا قرآن لا تكره أدرك اللون قرآن كريتش اللون يا سجدك الصلاتس صوم يسندت ነው የሚለውን ራሱን محاسبة ማድረግ ለነገው ቀን የተዘጋጀውን ያን ነገር ማየት አለበት ወልተንظر نفس ما قدمت لغد ለነገው ቀን አይቀሬ ለሆነው ሁላችንም እንግዲህ ማዳ ሪህላው ላይ ወይ ጉዞ ላይ ባለንበት ማለት ነው በየቀኑ እንግዲህ ማዳ ቀኑ አልፎ ሌላ ቀን መጣ ቁጥር ወደዛ የተቃረብነ ነው ይሄን ነው ለዛኛው ቀን ምን እንዳዘጋጀች ያንዳንዷ ነፍስ ما يتعلبات واتقوا الله إن الله خبير ما تعملون بارك الله فيكم بزي زوريا ببزات يمتكس حديث من الأثر الله خطباوش وكذلك دعاتوش مشايخوش بتلاقي كتاب لا يتكس الأثر الله يا أثر يمان يا عمر بن الخطاب أخرجه ابن أبي الدنيا وأحمد في الزهد وكذلك أبو نعيم في الحلية بسند فيه انقطاع سند انه حديث شهرة لو متاوق انه يأثر كعمر بن الخطاب رضي الله تعالى عنه عمر بن الخطاب اندي بلوان مبان نقرال حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا وزنوها قبل أن توزنوا فإنه أهون عليكم في رواية وفي نسخة أخف عليكم فإن أهون عليكم غدا في الحساب أن تحاسبوها اليوم وقال وتزينوا للعرض الأكبر يومئذ تعرضون لا تخفى منكم خافية إيه أثار التوكل حديث معنا صحيح
معناه مالت سند لا انقطاع اللبت بين ثابت بن حجاج وبين عمر بن الخطاب رضي الله تعالى عنه هي أثر معناه حاسبوا أنفسكم نفساتكم تساسوات قبل أن تحاسبوا الله فيت كرباتشو الله أنتن سيد تساسباتشو بفيت نفسياتكم زاري تساسوات من سراش من دنيا دركشو من أكل كرتشال من أكل حفظشال كم قمت من الليل وكم صليتي وكم صمت من المعدم التطوعات نفسياتكم حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا الحساب لا بد حسابا الله فيت ماذا نقوم علم الله يتساسبنا كذا بفيت الله فيت كربن الله سيتساسبن بفيت مجمرا نفسياتكم دنيا لا يتساسبات إلى عمر بن الخطاب رضي الله تعالى عنه وزنوها قبل أن توزنوا نفسياتكم مزنوات الله فيت كرباتكم كمن مزناتكم بفيت نفسياتكم مزنوات كم وزني بل كم وزني يعني وزن من أكل يونال الله في سكم يعني وزن من أكل يونال يسرعوا خير سرع من أكلنا يسجدكوا الصلاة صوم يادركوا عبادة الله به يسرعوا النصه بإخلاص صدت ترتي على خير سرع اللين يا خير سرع وزنه من أكل يونال كم وزني ووزنك سنتنا يميلون زاري مزنوات نفساتكم وزنوها قبل أن توزنوا الله فيت كرباتكم كمن مزناتكم بفيت زاري نفسياتكم مزنوات الله فيت እንመዘናለን ባሮች ራሳቸው ይመዘናሉ የሥራ መዝገባቸው ይመዘናል ስራቸው ይመዘገባል الراجح من اقوال اهل العلم ሶስቱም ይመዘናል ራሳቸው ይመዘናሉ ስራቸው ይመዘናል እንደገና ደግሞ ሶሐይፋቸውም የሥራ መዝገባቸው ይመዘናል እንመዘናለን ትመዘናለህ መዘናለው አይቀር ጉዳይ ነው ሚዛን አለ ነገር ግን ወዝኒ የኔ ወዝነ ያንተ ወዝን ናክል ነው وزنوها قبل أن توزنوا فإن أهون عليكم اليوم زاري لن أنت يقلاتشوال يشالاتشوال يال أن تحاسبوا أنفسكم نفسياتكم لتتصاصبات نفسياتكم برم تصاصباتكم من سراوኝ يدركوኝ أقوالاتكم أفعالاتكم محاسبة ማድረጋችሁ ዛሬ أهون ነው أخف ይሆናል ይቀላችኋል ለመቼ ለነገው ቀን ማለት ነው ምክንያቱም ዛሬ ክፍተት ካለ ጉድለት ካለ ዛሬ አበላሸው ነገር ካለ ያላስተካከልከው ነገር ካለ ተዳሩክ ታደርጋለህ ታስተካከላለህ حاسب نفسك وزنها فإنه أهون عليكم في الحساب غدا أن تحاسبها اليوم زاري محاسبة ما درجاتشه أسكتلوا من على عمر بن الخطاب رضي الله تعالى عنه وأرضاه وتزينوا لليوم ماذا العرض الأكبر وتزينوا مالت راساتون أصوبه مالتنو ما صوابلوا مالت بالإخلاص وبالعمل الصالح مسرا ونسرا الله سبحانه وتعالى صدت تدرجه بمسرات እንደገና ደግሞ በإخلاص يالله في تفلقها خير سرا ومسرات وتزينوا للعرض الأكبر لتلقوا الله فيت لمتقربበት ቀን ዛሬ ተዋብ መዋብ ማለት ጥሩ በመልበስ አይደለም መዋብ ብሎ ማለት እንግዲህ ማዛ የተለያየ ሽታ ጠረን ማዛ ያላቸው ነገራቶችን በመጠቀም ማለት አይደለም መዋብ ማለት الإخلاص وكذلك ماذا العمل الصالح الكل መልካም ስራ ጥሩ ነገር መሰነቅ ማለት ነው وتزينوا للعرض الأكبر لتلقوا الله فيت لمتقربበት ቀን ዛሬ ተዋቡ ዛሬ አስተካከል ውስጥህን አስተካከል ውጭህን በቻልከው አከል አስተካከል ተስተካከል ራስህ وتزينوا للعرض الأكبر أسكتلوا من على يومئذ تعرضون لا تخفى منكم خافية يزان كان أيكر قدامه تقرب الله شو الله فيت تعرضون تقرب الله شو الله فيت الله فيت مقرباتشو أيكر قدامه لا تخفى منكم خافية لا يخفى على الله شيء لا يخفى عليه شيء من أسراركم እናንተ የደበቃችሁት እናንተ እንደ ምስር ስውር አድርጋችሁ ማዛ ያሰራችሁት
ከናንተ የተደበቀው ነገር ስውር የሆነው ነገር አስራር እንደ ምስጥር የሆነው ነገር አላህ ላይ ምንም የሚሰወርበት ነገር የለም ግልጽ ይወጣል لا يخفى عليه شيء من اسراركم تقربالاችሁ አላህ ፊት ለዛን ቀን ተዘየኑ اليوم ዛሬ ምን ሆነ ተዋቡ ዛሬ ነፍሲያችሁን ምን አድርጉ حاسبوها وزنوها ነፍሲያችሁን መዝኗት ይሄ አثر በጣም ወሳኝ የሆነና ልብ የሚነካውን አثر ነው كما سمعتم ሰነዱ ላይ ያው እንከን ቢኖርበትም እንደ ማዕና የሚያጠናክረው ብዙ አያቶችና ሐዲሶች አሉ محاسبة النفس በተለይም በአሁኑ አثر መጨረሻ ላይ وتزينوا الارض الاكبر የሚለው ከዚህ ጋር ታያጅነት አላቸው ወይን የሚያጠናክሩ ብዙ አያቶች አሉ مثل قول الله عز وجل يوم تجد كل نفس ما عملت من خير محضرا وما عملت من سوء تود لو أن بينها وبينه أمدا بعيدا ويحذركم الله نفسه والله رؤوف بالعباد يوم تجد اذكر يا محمد أنت محمد الثوس يا ننكن يندندو نفس الله في تكربا يسراتشو سرا تلكم يهون تنش يندندون في لفيتو متاغنيبتن كن ያንዳንዷ ነፍስ የሰራችው ኸይር ስራም ሸርም ይሁን ትንሽም ትልቅም ይሁን في ለፊያም ታገኝበት ኸይር ካገኘችው ኸይር ስራው ኸይር ከሆነ فبها ونعمت መጥፎ ከሆነ ያገኘችው ተወዱ ለው أن بينها وبينه أمدا بعيدا ትመኛለች በሷና በሰራችው ወንጀል ማከል እንግዲህ ርቀት እንዲኖር ማለት ነው የሰራችው ስራ ነው የትም አይሄድም ወደ ራሷ ነው የሚመለሰው وأيضا قول الله عز وجل عندهم يا الله سبحانه وتعالى قال عندهم لو قال يا هنا تناكرون واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما عملت وما كسبت يميل القرآن انكس مالتنا واتقوا يوما ترجعون فيه إلى الله يعني انكنفروا يتنيهن كان ترجعون فيه إلى الله ወደ አላህ የምትመለሱበት ቀን እያንዳንዷ ነፍስ ወደ አላህ የምትመለስበት ተቂይም ይሁን ፋጅርም ይሁን ዘከርም ይሁን ኡንሳም ይሁን بارك الله فيكم يا عمر بن الخطاب أثر وتزينوا للعرض الأكبر يميلوا تلك يهون ملكتن يزوال بارك الله فيكم كما قال سبحانه وتعالى ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا محاسبة النفس نفسيان متساسب بلو مالت نفسياتشن ممزن بلو مالت أهون زاري بدنيا بطان وسانينا أساسبي هون نقرنو نفسياتشن متساسب اللبن سلفنا الصالح መልካም ቀደምቶቻችን ነፍሲያቸውን ሙሐሰባ ሲያደርጉ ሲተሳሰቡ የነበራቸውን አህዋል በተወሰነ መልኩ على سبيل المثال الحصر እንደ ምሳሌ አንድ ሁለት እናያለን وهذا ابو بكر الصديق رضي الله تعالى عنه كان يمسك بلسانه ابو بكر الصديق ምላሱን ይዝ ነበር ምላሱን ይጎትተውና ምላሱን ይዘውና ويقول እንዲህ ነበር هذا الذي أوردني الموارد هذا الذي أوردني الموارد ملاسون يزوت إيه نو لا دقا يدارجين هذا الذي أوردني الموارد أي الهلاك أدخلني في الهلاك لا دقا يتعلن لا دقا يدارجين إيه ملاسين وإيه نو ينبر ملاسون يزوت ما نميلو أفضل هذه الأمة بعد نبيها من؟ أبو بكر الصديق كان يمسك بلسانه ويقول هذا الذي أوردني الموارد نفس يوم 6 سبات مالتنا علماء وجهين شرح سيادة رقوت ولتينت معنى ستوتال عندنا دنيا لاي بزان جزي لاي باقاتمو كستنا እሱ የጠላው ነገር አለ የወደደው ነገር አለ እዚህ ነገር ላይ የገባውበት ምክንያት በምላሴ ሰበብ ነው ይሄን ነው ያለው ይሄን የፈለገበት ብሎ በዚህ ፈስሮታል ከፊሎች የውመል ቂያማ የሚያጋጥመው ነገር ፈርቶ ነው
يوم القيامة የሚከሰተውን ክስተት ምናልባት ነገር እንግዲህ የአላህ عذاب የአላህ ቅጣት ያ ነገር ያገኘኝ ይሁን ብሎ ፈርቶ ሰግቶ ነው ምላሱን ይዞ هذا الذي أوردني الموارد النبر وكان يبكي كثيرا ببزات يالكس نبر በጣም ያለቅስ ነበር ويقول ابكوا فإن لم تبكوا فتباكوا አልቅሱ ነበር እንደው ማልቀስ ከቻላችሁ እንደማልቀሱ ነው እንደሚያልቅስ ሆኖ ይሉ ነበር ማን አቡ በክር ሲዲቅ وقال كذا مسكتلو እንዲህ አለ والله لوددت أني كنت هذه الشجرة تؤضد وتؤكل وفي نسخة وفي رواية تؤكل وتعضد እንደው እኔ ፈለኩኝ ተመኘውኝ ይላል አቡ በክር ሲዲቅ ምን በሆንኩኝ እንደነዚህ ዛፎች ይሄ ዛፍ የሚቆረጥ ፍራፍሬው ሰመሩ የሚበላ ከዛ በኋላ ይጣላል አመድ ይሆናል ዱቄት ይሆናል ከዛ ሒሳብ የለበትም አላህ ፊት አይቆም አላህ አይተሳሰበም ልክ እንደነዚህ ዛፎች በሆንኩኝ ብሎ ይመኝ ነበር ይባላል ወዲቱ አኒ ኩንቱ مثل هذه الشجرة تؤبد وتؤكل ተቆርጦ ተፈልጦ እንደማገዶ የሚጠቀሙት ወይም ደግሞ ثمارون ፍሬውን ማዛ የሚበሉት ልክ እንደነዚህ ዛፍ በሆንኩኝ እንደው ሒሳብ በነበረብኝ አላህ ፊት መቆም የሚባለው ነገር ፈርቶ ማለት ነው كان يحاسب نفسه بشدة نفسه በጣም የተሳሰባት ነበር የታላቁ ሱሐቢ አቡ በክር الصديق وهذا عمر بن الخطاب رضي الله تعالى عنه عمر بن الخطاب قرأ يوم من الأيام سورة الطور قرأ حتى بلغ إلى قول الله عز وجل إن عذاب ربك لواقع إن عذاب ربك لواقع ما له من دافع عمر بن الخطاب እቺን አያት አንድ ቀን ቀራ የጌታ عذاب ቅጣት አይቀር ጉዳይ ነው ይከሰታል ይገኛል إن عذاب ربك لواقع ما له من دافع የሚገፈተረው የሚገፋው የሚመልሰው ነገር የለም አይቀር ጉዳይ ነው لمن كان لذلك أهلا ለዛ ለعذاب ለቅጣቱ ተገቢ ለሆነው አካል የአላህ عذاب አይቀር ጉዳይ ነው እዚህ ቦታ ልክ ሲደርስ አላሻለው ዑመር ኢብኑ ኸጣብ አልቻለም بكى واشتد بكاؤه አለቀሰ በጣም እጅግ በጣም አለቀሰ حتى مرض وعادوه ቤት ውስጥ ታሞ ሰዎች ሊጠይቁት እስከሚሄዱ ማለት ነው ቅራቱን አቋርጦ ቤቱን ገባ ታሞ ሄዶ ሰዎች እስከሚጠይቁት ማለት ነው حتى مرض وعادوه قصه ረጅም ነው መጨረሻ ላይ قال له عبد الله بن عباس رضي الله تعالى عنه نصر الله بك الأمصار وفتح الله بك الفتوح وفعل الله سبحانه وتعالى أنت سبب سنت كتماوچن الله سبحانه وتعالى كفتوال سنت دل تايتوال سنت نعمة ጸጋ ባንተ ሰበብ ታይቷል ለእስልምና ስንት ኸይራቶችን አበርክተሃል ስንት ኸይር ነገር ሰርተሃል እንዴት እንደዚህ ትሆናለህ ብሎ ማን የመከረው አብዱላህ ኢብኑ አባስ ከዛ ዑመር ኢብኑ ኸጣብ እንደነበር ያለው والله وددت اني انجو لا اجر ولا وزر والله وددت እኔ ተመኘውኝ ይፈልጋለሁኝ ምኞቴ ነው አለ አንጁ ነጃል ወጣ ሰላም ወጣ ለልቀጣ ለመዳን ነው እኔ መከጀለው መፈልገው አጅር ባላገኝም ቅጣት ወንጀል በእኔ ላይ ላይኖርብኝ ወንጀልም ላይኖርብኝ አጅርም ላይኖረኝ እንዶ ሰላም ሁኜ ነጃ በወጣውኝ ምኞቴ ይሄ ነው አለ قال وددت اني انجو لا اجر ولا وزر እንዶ አጅርም በቀራብኝ አጅር የሚባለው ነገር እንዶ ቢቀርብኝ እንዶ ማዛ ውዝር የሚባለው ወንጀል የሚባለው ነገር ቢቀርብኝ እንዶ አንጁ ሰላም በወጣውኝ በዳንኩኝ አፊያ በሆንኩኝ ሰላም በሆንኩኝ ይሄ ነበር ራሳቸውን መሐሰባ ሲያደርጉ የነፍሲያቸውን ልካቸውን ያወቁ ልኳን ያወቁ ማለት ነው ነፍሲያቸውን ሲተሳሰቡ وهذا عثمان بن عفان رضي الله تعالى عنه يتعلقوا ሶስተኛው ኸሊፋ ማለት ነው كان إذا وقف على القبر يبكي كثيرا قبر لا يسيقون بطام يالكس نبر حتى تتبلل لحيته سمو اسكمي بسبس مالتنا يالكسال زمها الله وقال لو أني بين الجنة والنار لا أدري إلى أيتهما يؤمر بي
لاخترت أن أكون رمادا لاخترت أن أكون رمادا قبل أن أعلم إلى أيتهما أصير عنده أني بجنة بجهنم معكل بباروش سيوسن الله فيت بقرب كوبت بزاحال لاي الله سبحانه وتعالى باروچن بميت تساسباچو بزان ساعت بزان غزي ودا جنة لهون ودا جهنم لهون ودا جنة ودا جهنم لهون يعني مهجاين سلاك بفيت عنده اني مرچاي بيهون انو مرچاي ነው ፈልጋለሁኝ አለ ምን በሆንኩኝ ቢየ መርጣለሁኝ አለ አኩኑ ረማደን አመድ በሆንኩኝ ምርጫዬ የት መሆኑ ሰላቅ በፊት ማለት ነው ምክንያቱም ስጋት ነው ፍርሃት ነው እንዶ አመድ በሆንኩኝ ቢየ እኔን ይሄንን እመኛለሁኝ ይላል ማን ዑስማን ኢብኑ አፋን ረዲየላሁ ተዓላ ዐን ነሲያ ሙሐሰባ ሲያደርግ ሲተሳሰባል وعلي بن ابي طالب رضي الله تعالى عنه كان كثير البكاء والخوف والمحاسبه لنفسه በጣም ያለቅስ ነበር ይባላል علي بن ابي طالب በጣም ያለቅስ ነበር ይባላል ነፍሲያው በጣም ይተሳሰብ ነበር ይባላል እንደገና ደግሞ በጣም كثير وكان كثير الخوف በጣም ይፈራ ነበር من عذاب الله عز وجل وكان يشتد خوفه من اثنتين كهولت ነገር ፍራቱ በጣም ይበረታ ነበር የሱ የማን የዓሊ ኢብኑ አቢ ጣሊብ አንደኛው طول الامل ሁለተኛው اتباع الهوى ምኞቱን ማስረዘም ረጅም ማሰብ ማለት ነው እገነባለሁኝ አፈርሳለሁኝ እንዲያደርጋለሁ ረጅም ማሰብ ሞት ቅርብ መሆኑን መርሳት ሞት ማዳ ቅርብ መሆኑን መርሳት በየሰከንዱ በየደቂቃው በየሰዓቱ እኛ እኮ ስጋት ላይ ነን አናቅም ዋስና የለንም ነገ ከነገ ወዲያ መሆናችን እንግዲህ ነገ እስከ ነገ መቆየታችን አናቅምኛ طول الامل ረጅም ማድረግ ማሰብና እንደገና ደግሞ መመኘት ረጅም መመኘት ማለት ነው እንደገና ደግሞ اتباع الهوى ስሜትን መከተል እነዚህ ሁለት ነገራቶችን በጣም ይፈራቸው ነበር ይባላል فقال فاما طول الامل የሚባለው ምኞትን ማስረዘም የሚባለው ነገር አስረዝሞ ማሰብ ሞት ማዛ ቅርብ መሆኑ እንደው ማዛ አጀላችን ነገ ሊደርስ ይችላል የሚለው ነገር አለማሰቡ قال فانه ينسي الاخره اخران ያስረሳል አኺራን ተረሳለ ነገም አለኝ ከነገ ወዲያም የዛሬ አመት የዛሬ ሳምንት አለውኝ ብላ ስለምታስብ ዛሬ ለገነባ ዛሬ ለነግድ ዛሬ ለስራ እንዲህ ላድርግ ነገ ተውባ አደርጋለሁ ወደ አላህ መለሳለሁኝ طول الامل ينسي الاخره اخرا ያስረሳል واما اتباع الهوى سميت مكتل قال فانه يصد عن الحق حقا እንዳትከተል ያደርጋል حقا እንዳትከተል ያደርጋል ስሜትን መከተል ስሜታው የሆነ አካል ስሜቱን የሚከተል የሆነ አካል كحق በጣም የራቀ ነው بعيد ነው كحق اخوتي في الله محاسبه النفس نفسيا متساسب ብሎ ማለት በጣም ከባድ ነው وقال حسن البصري رحمه الله قال لا يزال العبد بخير ما كان له واعظ من نفسه وكانت همته محاسبة النفس لا يزال العبد بخير عند باريا خير لا يكمهون نعمة لا يكمهون خير لا يكمهون أيوجدهم خير لا ينالهم هو لا خير الأمور طيبة اسكمتش ما كان له واعظ من نفسه كراس يهون مكاري اسكال لو جزي درس بلو مالت طروح اللي نال هنا كال مالتنا السلاي ميمكرو ይሄን ነገር ተው አላህን ፍራ ብሎ የሚመክረው ውስጡ ላይ ማለት ነው አላህን ፍራ አላህ ፊት ትቆማለህ አላህ ይተሳሰበሃል አላህን ፍራ የሚል ውስጡ የሚመክረው ጥሩ ህሊና ያለው አካል ይሄ አካል እንግዲህ አላ ኸይር ነው ሐያ አለው ማለት ነው ሐያው አልተገፈፈም هو لا خير ሁለተኛው ምን አለ وكانت المحاسبة همته ነፍስያውን መተሳሰብ ጭንቀቱ ليل نهار كان ماتا نفسياون بمتساسب لا اسكال ጊዜ ድረስ
ነፍስያውን ሁሌም ማለም ይተሳሰብ እስከሆነ ጊዜ ድረስ ወላ ኸይር አማ ነፍስያውን ልቅ ካደረጋት ነፍስያውን ማይተሳሰባት ነገር ከሆነ ልጓሙን ካስረዘመላት ማለት ነው هو على شر هو على خطر አደጋ ላይ ነው ያለው ይፈራለታል ሁሌ ነፍስያውን የሚተሳሰብ ነገር ከሆነ هو على خير ይላል حسن البصري رحمه الله وقال ميمون بن مهران رحمه الله لا يكون العبد تقيا لا يكون العبد تقيا عند باريا الله يميفرا بفصم يهونم تقي يهونم مؤمن تقي يهونم عند باريا اسكمچه حتى يكون اشد محاسبه لنفسه من الشريك لشريكه اسكمچه حتى يكون اشد محاسبه لنفسه ነፍስያውን እጅግ በጣም የሚተሳሰብ እስከሚሆን ማለት ነው ሁሌ እንግዲህ ነፍስያውን ይተሳሰባታል ይቆጣጣራታል ከምን በላይ ይቆጣጣራታል ይተሳሰባታል من الشريك لشريكه ሁለት አብሮ የሚሰሩ ሰዎች ለጋራ የሚሰሩ ሰዎች አንድ ሸሪክ ሌላኛው ሸሪኩን ለጋራ እንግዲህ የተጋራውን አካል ይተሳሰበዋል አብሮ ለጋራ ይሰራሉ ይሄ ምን ላይ ዋለ የት ሆነ ለምን ወጣ ለምን እንደዚህ ሆነ ምን ያደረከው ለምን እንደዚህ ሆነ የተሳሰበው ተሰራሳቸው ይጻፋል ይመዘገባል ፍርማ አለ ማተባለ ለሚወጣው ወጪ ለሚገባው ገቢ ማለት ነው ይተሳሰበዋል ሸሪኩን ማለት ነው ምክንያቱም እንደዛ እንግዲህ ማይተሳሰበው ከሆነ ይከስራሉ ይወድማሉ ስጋት አለ ፍራት አለ የመክሰርና የመውደም አንድ ሸሪኩን ልቅ ያደርገው ይተሳሰበዋል በወረቀትም ይሁን በምንም ይሁን በተለያየ ነገር ይተሳሰበዋል ይነጋገራሉ ይቆጣጣራዋል ልቅ ያደርገው አንተ ነፍስያህ ማለት ነው ካንተ ጋር ያለች ማለት ነው ልክ እንደዛኛው ሸሪክ ነፍስያህን መተሳሰብ አለበት ለምን ይሄን አደረግሽ لما فعلت هذا لما تركت هذا ይሄን ነገር ለም ተውሹ ለም ያደረግሽው የለም ፈጸምሽው الله فيت مقرب የሚባለው ነገር ረሳሽ عذاب الرساش قطعه الرساش قبر الرساش قبرش الرساش الله فيت مقام الله يتساسبنا ለሚለው ነገር ረሳሽ ነፍስያውን محاسبه عند شريك ሌላኛው ሸሪኩ ልክ እንደሚተሳሰበው ولهذا قيل ለዛም ነው እንዲህ የተባለው ምን የተባለው النفس كالشريك الخوان النفس كالشريك الخوان إن لم تحاسبه الذهاب بمالك النفس نفسيا بلو مالت عند كداتنيا عند ميكدا شريك ነው አለ አጭበርባሪ ሌባ እንደሆነ ምን ማለት ነው አብሮ ካንተ ጋር እንደሚሰራ አካል ነው ነፍስያ ማለት كالشريك الخوان خوان ሆነ خائن ሆነ የሚከዳ ሆነ ልክ እንደዛኛው ሸሪክ ናት ነፍስያ ብሎ ማለት ካንተ ጋር አብራ ያለ ካንተ ጋር ያለችው ነፍስያ ማለት ነው ያ خوان የሆነ ከዳተኛ የሆነው ሸሪክ ካንተ ጋር አብሮ የሚሰራው አካል እለም ተሐሲብሁ ካልተሳሰብከው በእያንዳንዱ ነገር ሒሳብ ካልተሳሰብከው ذهب بمالك ገንዘብን ጥርግርግ አድርጎ ይዞ ይሄዳል ከዛ በኋላ ከሰርን ይላል አለቀ እሱ ኋላ ምን አመቻችቷል ከኋላ ሌላ ቀዳዳ አመቻችቷል አለቀ ከሰርን ይላል አንተ ግን ከመጀመሪያ ጀምሮ ሒሳብ እየሰራክ የተሳሰብከው ያንዳንዱ ነገር محاسبه የምታደርግ ነገር ከሆነ هذا مظنه الربح ውጤታማ ልትሆኑ ትርፋማ ልትሆኑ ይከጀላል ነገር ግን ልክ ካደረከው ماذا محاسبه ካላደረከው ለክስረትና ለውድመት ማዛ ሰበብ ነው ነፍስ ማለት ልክ እንደዛው ናት حاسب نفسك ነፍስያን محاسبه አድርጋት ተቆጣጣራት በእያንዳንዱ በመሰራው ነገር በመተው ነገር በዛ ነገር محاسبه አድርጋት محاسبه ማድረግ አለብን ذكر اهل العلم يوقت بالتبيتوች ጠቅሰዋል بعض الاسباب المعينه لمحاسبه النفس የተወሰኑ አስባቦችን ምክንያቶችን አው ሰበብ የሚሆኑ ነገራቶችን ጠቅሰዋል ነፍስያችንን ለመተሳሰብ የሚረዳን ማለት ነው ነፍስያችን ለማዛ ለመተሳሰብ ለሌት ቀን
ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ የሚረዱን የሆኑ አስባቦች አሉ የተወሰኑትን على سبيل المثال እንጠቅሳቸዋለን الاول የመጀመሪያው ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ሁሌም ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ከሚረዱን አስባቦች የመጀመሪያው معرفته عند كان ማወቁ معرفته أنه كلما حاسب نفسه أو كلما اجتهد في محاسبة نفسه اليوم استراح من ذلك غدا أنه كلما اجتهد بتاجلنا طرت بعد الرجا قطر في محاسبة نفسه اليوم زاري نفسه محاسبة يادرج يتساسب زاري طرت كادرج كلفا كتاجل لليت كان نفسه محاسبة يادرج نجر كهونه يستريح من ذلك غدا نجا رفت እንዳለውና راحه እንዳለው ሰላም እንደሚያገኝ راحان እንደሚያገኝ ይሄን ነገር የሚያቅ ነገር ከሆነ ይሄን ነገር ካወቀ ነፍሱን محاسبة ያደርጋታል وكلما امهلها ነፍሲያውን ችላ ባላት ቁጥር ለቀቅ ካደረገላት ለነፍሲያው في ماذا اشتد عليه ذلك في الحساب غدا ነገ ደግሞ ሒሳብ ላይ እንደሚበረታበትና ከባድ የሆነ ነገር እንደሚጠብቀው ይሄንን ነገር ካወቀ ነፍሲያውን محاسبة ለማድረግ ይረዳዋል ይሄ አንደኛው ሰበብ ነው አንደኛ ትልቁ ዋናው ሰበብ ነው አንደኛው ሰበብ ነፍሲያውን የሚታገላት ነገር ከሆነ اجتهاد የሚያደርግ ነገር ከሆነ ጥረት የሚያደርግ ነገር ከሆነ ነፍሲያውን መታገል ነገ እንደሚያርፍ ነገ ረፍት እንዳለ ካወቀ ዛሬ ነፍሲያውን محاسبة ያደርጋታል ዛሬ ነፍሲያን ለቀቅ ካደረጋት ነገ የከፋ ነገር እንደሚጠብቀው ካወቀ ነፍሲያን محاسبة ያደርጋል ማዛ አሁን ዱንያ ላይ ማለት ነው ሁለተኛው معرفته ربح محاسبة النفس معرفته ማወቁ ربح محاسبة النفس عندك النفس ያውን መተሳሰቡ ያለው ربح ያለው ውጤት ያለው ثمر ያን ነገር በደንብ የሚያቅ ነገር ከሆነ وهو سكن الجنة والنظر إلى وجه الله سبحانه وتعالى ومجاورة الأنبياء والصالحين وأهل الفضل نفسيان متساسب يهون أكال يالو فضل يالو ترفات يالو ربح يالو وتيت من دنو نجي جنة الفردوس ماغنية مهون كاوكا الله سبحانه وتعالى الله مايت يا الله نفيت مايت من ملكت كنبياتوش كصالحوش قربيت مهون جنة لا قربيت مهون ربحو وتيتو درجاو ثواب من داو إيه مهون كاوكا አሁን ዱንያ ላይ ራሱን ያደርጋል محاسبة ያደርጋል ይሄ ሁለተኛው ምክንያት ነው ውጤቱን ካወቀ ማለት ነው ሶስተኛው የተቀሱት النظر فيما يقول إليه ترك محاسبة النفس مايت بقرآن بحديث وفي أخبار الصالحين مايت من ملكت نفسية والمحاسبة ما يدرجه هناكال نفسية لكك يدرجه هناكال نفسية ما يقطع هناكال نجا من እንደሚጠብቀው من الدمار والهلاك ودخول العذاب ورمة الناطفات ورجهنم مورد ይሄ ነገር እንደሚጠብቀው ካወቀ ዛሬ ነፍሲያውን ምን ያደርጋል محاسبة ያደርጋል ነገ የሚጠብቀው ነገር ካወቀ ማለት ነው الرابع مما ذكره اهل العلم አራተኛ ዑለማዎች ከተቀሱት ነፍሲያውን አንደካል محاسبة ለማድረግ ከሚያግዙትና ከሚረዱት ነገራቶች ማለት ነው صحبة الأخيار ደጋግ ሰዎችን ጥሩ ሰዎች ከነሱ ጋር ጓደኛ መሆን ከነሱ መወዳጀት የነሱን ጉርብትና መምረጥ ማለት ነው ከደጋግ ሰዎች ጋር መቀማመጥ ከነሱ ጋር የምትቀማመጥ ነገር ከሆነ ራሳቸውን محاسبة የሚያደርጉ ማለት ነው فإنهم يطلعونك على عيوب نفسك እነሱ ያስተምሩሃል ይነግሩሃል ያንተን ክፍተትና ያንተን እንከን ያለብን ችግር ይነግሩሃል نفسيان محاسبة تدرجالنا كدجاج السوج جا مكمامت وهذا من الأسباب المعينة على محاسبة النفس ومن الأسباب التي تعين على محاسبة النفس النظر في أخبار أهل المحاسبة والمراقبة من سلفنا الصالح ما يتمام بمكرات دجاج ماذا سلفوش قدمتوش راساتهم محاسبة سيادر جينا بروت ራሳቸውን ሲተሳሰቡ የነበሩት ደጋግ ማዘ ቀደምቶቻችን
ምን አይነት حال እንደነበራቸው ቀደም ለክ በተወሰነ መልኩ እንዳየነው በል እንደውም اعجب ما ذكر في هذا الباب በዚህ ቦታ ላይ በጣም አስገራሚ አስደናቂ የሆነ ከተጠቀሰው ነገር እዚህ ቦታ ላይ وكان ماذا ከቀደምቶች ነበር ይባላል لحدን ቀብርን ቆፍሮ ማለት ነው ራሱ ምን ለማድረግ محاسبه ለማድረግ قال ينام ماذا في اللحد لحد ላይ ገብቶ ይተኛል ቀብሩ ላይ እዛው ውስጥ ገብቶ رب ارجعون رب ارجعون رب ارجعون لعلي اعمل صالحا فيما تركت ይሄን ነበር ይባላል ሐያት ላይ ነው ያለው አልሞተም ከዛ ከወጣ በኋላ ለነፍሲያ ምን ይላታል ጀድዲ ለዓመል ስራሽን ማድረግ አለብሽ ማደስ አለብሽ ወደ ሩሽድሽ ወደ ቀና ወደ ትክክለኛው መንገድ መመለስ አለብሽ በማለት ለነፍሲያው ምን አድርግላት ነበር محاسبه ቀብሩ ውስጥ ገብቶ ረብ ርጂዑን የሚለው አሁን ምን አለው እድል አለው ምርጫ አለው ለነፍሲያ ሊያስረዳት ማለት ነው አሁን አማራጭ አለሽ ምርጫ አለሽ መመለስ ትችላለሽ ነገ ግን ቀብሩ ውስጥ ገብተሽ ረብ ርጂዑን ስትይ ምን ማን የሌለበት ቀን ይመጣል እድሉ የሌለበት ቀን ይመጣል አሁን ግን እድሉ አለሽ ስሪ ለማለት ቀብሩ ውስጥ ገብቶ እንደዛ የሚሉ ነበር ይባላል አሰሩ እንግዲህ ማዛ ضعف ቢኖርበትም እንደ ማዕናው ነፍሲያን محاسبه ማድረግ ለሚለው ነፍሲያችን መተሳሰብ አለብን ለሚለው ማዛ ይሆናል ሌላው እዚህ ወተረ ከተጠቀሱ ነገራቶች ከሰለፎቻችን እጃቸውን እሳት ውስጥ ሚከቱ ነበር ራሳቸው محاسبه ለማድረግ ይሄ በሸሪዓችን ባይፈቀድም لا يعذب بالنار الا ماذا الا رب النار ነገር ግን ይሄ ማዛ ሰለፍ የቀደምት ያደረገው ራሱ ምን ለማድረግ ነው محاسبه ለማድረግ በዚች በትንሽ ማዛ عذاب او እሳት በዚች እሳት በጣም ضعيف በጣም خفيف ከየትኛው አንፃር ከአኺራው አንፃር አኺራ ላይ የሚጠብቀው ማዛ አመፀኞችን የሚጠብቀው عذاب እኮ ናር ጀሃነም እንግዲህ ከዱንያው አንፃር ስታይ እኮ 69 እጥፍ ድርብ ነው ግለቱ ማለት ነው خفيف የሆነው ቀላል የሆነውን ይሄን عذاب የልቻልሽው ያን عذاب እንዴት ትችላለሽ ما نقوى على النار والله ما نقوى على النار እሳት ላይ والله ቁዋ የለንም እሳት ላይ አንችልም ሰውነታችን እሳት አይችልም እሳትን አይቋቋሙ እሳት አይደለም የአኺራውን እሳት 69 እጥፍ ድርብ የሆነውን ያን ከባዱን እሳት አይደለም የዱንያውን خفيف የሆነውን እጃችን አስገብተን ብናያውቁ አስችለንም አይደለም እሳት ውስጥ በረሃው ሲበረታብን በረሃ ማለት ነው እሳት አይደለም የፀሐው በረሃው ሲበረታብን እንዴት ነው የምንሆነው እንዴት ነው የሚጨንቀን እንዴት ነው የምንሆነው ቀዝቃዛ ውሃ ይያልን እንደገና ደግሞ ጥላ ቦታ እየፈለግን ሙከየፍ ይያልን ምን ይያልን እንዴት ነው የምንሆነው እስኪ ራሳችን እንተሳሰባል هل نقوى على النار او على نار الاخره اخره ላይ ባለው እሳት እንችላለን ሰውነታችን ይችላል እንቃቆመዋለን አቅማችን ይፈቅዳል አንችል ማረል ዛሬ ነፍሲያችን محاسبه ማድረግ አለብን ይሄን ነገር ካወቅን النظر ماذا في اخبار اهل المحاسبه والمراقبه እነዛ የቀደምቶች ያን አخبار ምትቀራሳት በመታነብሳት ሁኔታው በመታይሳት تحاسب نفسك ነፍሲያን محاسبه ታደርጋለህ ነፍሲያን ትቆጣጠራለህ እንደው በተወሰነ መልኩ ነፍሲያን ምን ለማድረግ ለማስተካከል ይረዳሃል ومن الاسباب المعينه على محاسبه النفس ነፍሲያን ለመተሳሰብ ከሚያግዙ አስባቦች ምክንያቶች ዑለማዎች ከተቀሷቸው حضور مجالس العلم والوعظ والتذكير መጣርና መገኘት መሳተፍ علم የሚሰጥበት ቦታ ላይ حلقات العلم ላይ እዛ ቦታ ላይ መገኘት መማር እንዲሁም ደግሞ محاضرة ያለበት ቦታ ላይ وعظ ምክር ያለበት ቦታ ላይ እዛ ቦታ ላይ መገኘት ማዛ መጣር መሳተፍ فإن ذلك يدعو إلى محاسبة النفس እዛ ቦታ ላይ መገኘቱ ያነሳሳል ነፍሲያን ይጣራታል ያነሳሳታል እንግዲህ محاسبة ልታደርግና ክፍተቷን ችግሯን እንከኗን ልታስተካከል ማለት ነው نحضر محاجر ماذا مجالس العلم علم የሚሰጥበት ቦታ ላይ قراءات የሚቀራበት ቦታ ላይ እንሳተፍ እንጣር እምናቅ ከሆን
የሐፈظን ከሆን ዕውቀቱ ካለን ዒልሙ ካለን እናስተምር ምናልባት ለማስተማር መጃል ቦታ ካላገኘን እዛ ቦታ ላይ ተጣር ተገኝ አንተ እዛ ቦታ ላይ በመገኘት ፋይዳ ተጨማሪ የሆነ ዒልም ይዘህ በትሄድ እንኳን እዛ ቦታ ላይ በመጣርህ የምታገኘው ፋይዳ አለ ያን ረህማ መላእክቶች ሲያካቡ አላህ ፊት ስትወሳ ስንትና ስንት ኒዕማ አለ እንደገና ያወከው ነገር ከሆነ ታስታውሳለህ እኛ ግን እንደዛ አይደለንም ሁላችንም ሙህታጅ ነን ሁላችንም ፈላጊዎች ነን ሁላችንም መሳኪኖች ነን ዒልም መማር የሚያስፈልገን መሳኪኖች ነን ስለዚህ ዒልም ከመማር ከሐለቀተ ዒልም ቅራአት ከሚቀራበት ቦታ ላይ መዘናጋትና መራቅ የለብንም እዛ ቦታ ላይ እንገናኝ እዛ ቦታ ላይ ስብርብር ብለህ ተንበርክከ መቀመጥ ይሄ ግልጽ ነው ምን ያስፈልገዋል ኢማን ያስፈልገዋል ጠንካራ የሆነ ኢማን ያስፈልገዋል ነፍስህን ጫን ብለሃት የምትፈልገው ነገር ነፍስህ የምትፈልገው ነገር ብዙ ነገር ትፈልጋለች ቅዝቃዜ አትወድም ብርድ አትወድም ፀሐይ ሙቀት አትወድም ብዙ ምጥላው ነገር አለ ነገር ግን ጀነት የተከበበችው ወምን የተከበበችው በምን ላይ የተከበበችው ጀነት بالمكاره ያን ነገር ገፍትራ ያን ነገር ጥሳህ ማለት ነው እንግዲህ እንደምንም ብላ ብርዱንም ይሁን ቅዝቃዜውንም ንፋሱንም ፀሐዩንም ምኑንም ችለሃው ማለት ነው ዛሬ ዱንያ ላይ ነፍስያን ራስን ጫን ብላ ሙሐሰባ አድርጋ ስትሄር ነው ነገ ያገር ላንተ ምን የሚሆነው ገር የተስተካከለ የሚሆነው ያን ኒዕማና ጸጋ የምታገኘው አላህ ዘንድ የተገኘው ትልቅ ኒዕማ ጸጋውን የምታገኘው ያ ነው ዱንያም ላይ ረፍት የምታገኘው ማለት ነው እዚህ ቦታ ላይ حضور مجالس العلم والذكر ሚለው ላይ በደንብ ምልክት እናደርግበት በደንብ ምልክት ማድረግ አለብን ነፍሲያችን ሙሐሰባ ለማድረግ ይረዳናል ያግዘናል ራሳችን እንተሳሰባለን ልካችን እናቃለን እንተሳሰብ ومن الأسباب المعينة على محاسبة النفس نفسيان لما التساسب كم يعجزوا أسبابوش من تفسير علماء البعد عن أماكن اللهو واللغو البعد مراك زازاتا عندهم دمو جاجاتا زفن موسيقى عندهم دمو جاوتا نزي مساسب نقراتوش كارلوبوت بوتا لاي مراك فإن ذلك يدعو ماذا فإن ذلك ينسي الآخرة إيه نقر أخيرا يسرسان يا نقر جاوتا نقر زازاتا نقر نزا لغو يهون نقراتوش أخيرا يسرسان نفسيان ماذا ما تساسب ميلو نقر يمت أدلن بزان سات كان دزا ينت بوتا لاي مراك نفسيان ماششنا مراك شاعروا لك اندالو قد هيئوك لأمر لو فطنت له فارضع بنفسك أن ترعى مع الهمل قد هيئوك لأمر لو فطنت له أنت كو كبار لو نقرنو يتاجهو كبار لو نقرنو الله فيت مقرب مبان نقرال جنتنا جهنم مبان نقرال الله سبحانه وتعالى إنان يفترن كبار لو نقرنو وما خلقت الجن والإنس ليعبدون قلت نقرنو قد هيئوك لأمر أي لأمر عظيم لو فطنت له فتان بتوننا بقباه مالتنا كبار له نقرنو يتاسبكو يتاجهو مالتنا فارضع بنفسك أن ترعى مع الهمل اهرب بنفسك نفسيان إذا ششهد مالتنا أن ترعى مع الهمل مالت أن تعيش مع الهمل النزا همل كهونو فرغ كهونو علامة بس كهونو مالتنا كنزاق عبرو كمنورنا كنزاق عبرو كمكمامت كنزاق عبرو كمنور راسن إذا مشاش علبه صحبة الأخيار دقاق سويش ماذا كنسوقا مكمامت كنسوقا ماذا مقرابت كنسوقا عبرو منور يانو محاسبة النفس راساتشن لما التساسب كم يعجزون كم يردوا النقراتوش تلقوا عندنا يهينهم ومن الأسباب المعينة على محاسبة النفس قيام الليل وقراءة القرآن قيام الليل صلاة الليل عند منم بلاليت تنسى بجأل ما مالتني قديتها مبرات ما تفات على اللبن ويعتبرين بجأل ما ولا تنسى بلاليت تنسى ماذا صلاة الليل لما يكون الساوس عندنا دمو قرآن مقرات قرآن بتدبر قرآن مقرات نفسيان محاسبة لما درق خالي بونا بادو بونا سات عيرو ست بالبس سات
የዛን ሰዓት ቀብርን ታስታውሳለህ አላህ ፊት መቆም የሚለውን ታስታውሳለህ እንደገና ደግሞ ጀነትና ጀሃነም የሚለውን ታስታውሳለህ ከዛ በኋላ ያንተን ተቅሲርና ያንተን ጉድለት ታስታውሳለህ ሶላተ الليل قراءة القرآن በጣም ከሚያግዙ ነገራቶች አንደኛው ይላል ومن أكبر أسباب المعينة على محاسبة النفس زيارة القبور قبر مزير هيد ولا قبر زير قال النبي صلى الله عليه وسلم كنت نهيتكم عن زيارة القبور فزوروها فإنها تذكركم الآخرة قبر كمزير كالكياتشو نبر النبي صلى الله عليه وسلم أهون هيدو زيروا على الله ملك تنيا آخرا تستوساتشو عليك قبر مزير نفسيان محاسبة لمادرك تستوسالنا ትላንተ ካንተ ጋር የነበረው ወንድም ትላንተ ካንተ ጋር የነበረው አባት እናት ቤተሰቦች ወንድሞች ልጆች ሊሆን ይችላሉ ካፈር ስር ሆነዋል ዛሬ ናሳቸውን محاسبة ማድረግ አልቻሉም ያጎደሉትን ያሳጠሩትን ያበላሹትን ማስተካከል አልቻሉም ምርጫው የላቸውም አፈር ስር ነው ያሉት አንተ ግን እድሉ አለክ ማለት ነው አንተ ማስተካከል ትችላለህ እድሉ አለክ እዛን ታስታውሳለህ لو كنت مكان هذا በዚህ ቦታ ላይ በሆንስ እኔ ቀብሩ ስር ገብቼ በሆንስ እንደው እዚህ ቦታ እኔ በሆንስ ነገ መሆኔ ደግሞ አይቀር ጉዳይ ነው ምርጫው አለኝ ማስተካከል እድል አለኝ ማስተካከል እችላለሁኝ ነፍስያን محاسبة አድርጋታለሁ زيارة القبور والنظر في أحوال ماذا الموت والتأمل في أحوال الموتى والتأمل ما استنتن ሙታኖች ያሉበትን አህዋል አሁን ምን ሆነዋል ስጋቸው ተቆራርጦ ቆዳቸው አልቆ አጥንታቸው ቀርቷል ነገ ምን እንዲሆናለው ብለህ ማስተዋል ከምን ጋር ያሉት ከትሉ ጋር ከምኑ ጋር ካፈሩ ጋር ያሉበትን አህዋል ማስታወስ እኔም እንዲሆናለው ነገ ብለህ ማስታወስ والتأمل في أحوال الموتى في أحوال الموتى زابوت الهدى ማስተዋል ማስተንተን نفسيان محاسبة لمادرق نفسيان لماسر نفسيان لماشنف لممكر يردها ليأجزها زيارة القبور اسكي وراساتنا نملس بسامنت بسرامست باور سنت جزين وقبر نزيره نيرال نزيرالن ويس مشغول هنا الرستنوان قبر يزيرنا نو نبي صلى الله عليه وسلم صوبة يابت بجأن لما تنصوا ولا مقبل يهيرو نمبر ቀብርን ዘይሮ ይመጡ ነበር ቀብርን የዘየሩ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰዎቻቸው ያነሳሱ ነበር በቀብር ዙሪያ ማዛ ያነሳሱ ይገፋፉ ነበር እኛስ አህዋላችን ሁኔታችን እንዴት ነው ቀብርን የዘየርን ነው አኺራችን እኮ እንረሳለን እንደዛ ከሆነ ቀብርን መዘየር አለብን ራሳችን محاسبة ለማድረግ ይረዳናል ومن الاسباب المعينة على محاسبة النفس ነፍሲያችን ለመተሳሰብ ብዙ ናቸው አስባቦች እንግዲህ እንዳሳለፍነው على سبيل المثال الحصر ሙሉን ተቀለ ባለመልኩ ለመጥቀስ ሳይሆን እንደ ምሳሌ ማለት ነው سوء الظن بالنفس ነፍስያህ ላይ ራስህ ላይ መጥፎ ሆነ ግምት ራስህ ላይ ጥሩ ሆነ ግምት ራስህ ላይ ማዋል የለብህም ማሻአላህ እኔ እኮ ጎበዝ ነኝ ስንት ሰገድኩኝ ስንት ጊዜ ሰገድኩኝ ስንት ጊዜ ጾምኩኝ ቀራውኝ ሐፈዝኩኝ ያደረኩኝ ካልከማስ عجب غرور በራስ ትደነቃለህ እኔ ጎበዝ ነኝ ያልክ እንግዲህ ብዙ ስራዎችን ትተዋለህ ነገር ግን سوء الظن بالنفس ነፍስያ ላይ መጥፎ የሆነ ግምት ብሎ ማለት كم قصرت وكم تركت الواجبات وكم تركت المستحبات وكم اقترفت المعاصي والذنوب نفسي عنه وكسات سنت يتوشو ነገር አለ ስንት የተውኩት ዋጅብ አለ ስንት የተውኩት ሙስተሐብ ተወዳጅ የሆነ ነገር አለ ስንት የተውኩት አላህ ያዘዘኝ ነገር አለ ስንት ተሰራውት ወንጀል አለ ስንት አጠፋውት ጥፋት አለ ስንት መቆም ባለብኝ ነገር ያልቆምኩት ስንት ነገር አለብኝ ስንት ክፍተት ችግር አለብኝ سوء الظن بنفسك እንዲህ ማድረግ እኮ ነበረብኝ እንዲህ እኮ መስራት ነበረብኝ ለአኺራ እኮ መልፋት ነበረብኝ እንዲህ መሆን ነበረብኝ ነገር ግን አልሆንኩም ይያልከ ነፍስያ ላይ መጥፎ የሆነ ግምት فإن حسن الظن بالنفس بنفسها لا يطرون قمت متاول نجر كهونا نفسها انغري ما شاء الله بلا متاودس نجر كهونا طرو قمت كادلك بنفسها لا
قال فإنه ينسي الآخرة آخرا يسرسها ያለብን ተቅሲር ያለብን ጉድለት ለነፍሲያት ምን ስታስረዳት ክፍተታን ስታስረዳት የዛን ሰዓት ምን ለማድረግ ተዳሩክ ለማድረግ ችግርን ለማከምና ለማስተካከል ይረዳሃል ብዙ ናቸው አስባቦች የሚያግዙ ማለት ነው እነዚህ እንደምሳሌ ተጠቀሱ ናቸው ذكر بعض أهل العلم بعض فوائد محاسبة النفس ነፍሲያን መተሳሰብ ነፍሲያችን ሙሐሰባ ስናደርግ የምናገኛቸው ፈዋይዶች አሉ የምናገኛቸው ጥቅሞች አሉ እነዚህን የተወሰኑትን እናያለን ኢንሻአላህ አንደኛው من الفوائد ከፈዋይዶች የመጀመሪያው ነፍሲያችን ሙሐሰባ ስናደርግ ከምናገኘው ፋይዳ የመጀመሪያው አንደኛው ምን ላሉ الندم والتوبة إلى الله عز وجل التوبة إلى الله والندم نفسيان محاسبة ستادرق توبة تدرقال أستغفر الله وأتوب إليه تستطالله باقود دركو باطفاو نقر توبة تدرقال عندنا دمو يتوكو نقر لما استكاكل يابراشيو نقر لما استكاكل ترد تدرقال التوبة والندم ايه فائدة تلك فائدة ايه نو نفسيان محاسبة ستادرقال توبة تدرقال ثم اللسال ولتنياو الاطلاع ما درق على عيوب نفسك ينتن كفتت ينتن انكن ችግርህን እንድታቅ ይረዳሃል ነፍሲያን ሙሐሰባ ካላደረካት ችግርን አታቀም በምን ታቃለ ችግርን አታቀም ነፍሲያን ሲቆም በልና يوم من الايام حاسب نفسك جرد نفسك ነፍሲያን አቁምና እስኪ የሰራውት ያጠፋውት ከተግባር ከንግግር ከምንም ያበላሸውት ይሄን ነገር እንደው አላህ Subhanahu Wa Ta'ala ምሮኛል አብሶልኛል ማቀው ታሪክ አለ አቃለውኝ ግን ይሄን እንደሰራውት ኸይር ስራ ምን አለ ለጭንቅ ሰዓትና ለችግር ሰዓት የሚደርስልኝ ጌታዬ ይሄን ላንተ በየሰርቸው ከሆነ ብለን ወደ አላህ ተወሱል ምናደርግበት የሰራውት ኸይር ስራ አለኝ እምናስተዋውሰው ነገር አለ እነዛ ሶስት ሰዎች ዋሻ ውስጥ ገብቶ በመልካም ስራቸው በጥሩ ስራቸው ወደ አላህ ተወሱል ያደረጉት ማለት ነው እኛ እንደዛ ደብቀን ለአላህ ብለን የሰራነው በንጹህ በእخلاص ንጹህ አድርገን የሰራነው በችግር ሰዓት ያ አላህ ይሄን ላንተ በየሰርቸው ከሆነ ብለን አላህን ምንማጸንበትና ወደ አላህ ተወሱል ምናደርግበት ኸይር ስራ አለን ማሻአላህ ካለን ኸይር ነው እናብዛ ወደ ራሳችን እንመለስ الاطلاع على عيوب النفس የራስን አይብ ነውርን እንድታቀረዳል ሌላው القيام بحق الله سبحانه وتعالى بالله حق እንድትቆም ይረዳሃል ያጎደልከውን የአላህን ሐቅ ዋጅብ ግዴታ የነበሩ ነገራቶች ሙስተሐብ የሆኑ ነገራቶች አላህ Subhanahu Wa Ta'ala ባንተ ላይ ግዴታ ዋጅብ ያደረገው ነገር የተውከውን ነገር እንድታስተካክል ይረዳሃል ትመለሳለህ ሌላው ومن الفوائد الانكسار والذل بين يدي الله عز وجل الله فيت لا في صبر بر بله ማለት ተወጥቃለህ ስታሳውስ ማለት ነው እስቲ ከመጀመሪያ ጀምሮ የሰራውን አስታውስ ጥፋትህን ማለት ነው عبد الله بن مسعود لك እንዳለው عدوا سيئاتكم وانا ضامن لكم ان لا يضيع من حسناتكم شيء عد سيئاتك የሰራው መጥፎ ስራ እንዲህ ቋጥፍቻለሁ ለራስህ ማለት ነው እንዲህ አጥፍቻለሁ ይሄን ወንጀል ሰርቻለሁ ይሄን አድርጋለሁ ይሄን አድርጋለሁ ለራስህ اما لسو لا يحب الله الجهر ماذا بالسوء لسو መናገር የለብህም የተናገርከው መጥፎን ስራ የሰራውን ወንጀል ለሰው መናገር አይቻልም قال النبي صلى الله عليه وسلم كل امتي معافى الا ماذا الا المجاهرين አንተ ሰራውን ወንጀል ለሰው ግልጽ አድርጋ እንደ ዝና እንደ ለሰው መናገር አይፈቀድም ግን ለራስህ ቁጭ ብለህ የነጥፍቻለሁ እኮ ይሄን እኮ ከዚህ በፊት ሰርቼው ነበር እንዲህ አድርጌ ነበር ይሄ ብሎ ማለት ከአላህ ተስፋ እንድትቆርጥ እንደዛ ሁን ማለት አይደለም ተስፋ አትቁረጥ قل يا عبادي الذين اسرفوا على انفسهم ماذا لا تقنطوا من رحمه الله كالله رحمه እንግዲህ እንድትቋረጥ የሚያደርግ ተስፋ መቁረጥ ሳይሆን ራስን ልታስተካክል ማለት ነው እንዲህ አጥፍቻለሁ እንዲህ ማድረግ ያለብኝ አላደረኩም እንዲህ መስራት ያለብኝ አልሰራሁም ብለህ ነፍስ ያን በመታሳውሳት الانكسار ስብርብር ትላለህ راسا عند تلك سو ربما ترى نفسك أو إيمانك مثل إيمان جبريل وميكائيل
እንደዛ ነገር ሸይጣን ሊያመሳስልህ ይችላል ያንተ ኢማን እኮ ከጅብሪል የሚተናነሳልህ ያንተ ኢማን ማለት እኮ ከሚካኤል ኢማን እኮ አይተናነስም ይልሃል ሸይጣን ምን ያደረገ ይነፋፋህ ማለት ነው ግን የሰራውን ክፍተትን ችግርን ስታሳውስ الانكسار ስብርብር ትላለህ والذل والخضوع بين يدي الله عز وجل الله ፊት ለፊት ትወድቃለህ ጌታዬ አንተ ካልማርከኝ እቅር ከላልከኝ ይሄን ጥፋቴን እንደ ወንጀልን ካልማርከኝ መላ የለኝም ቀደም ሰምታችኋል ማን አቡበክር ሲዲቅ ካለ ምስኮ በልሳኒ ምላሱን ይዘውና ምን ነበር የሚለው هذا الذي اوردني الموارد ሲለ ነበረው ማለት ነው አንተም ልክ እንደዛው ያጠፋውን ጥፋትን ያሳወስክ አላህ ፊት ለፊት እንግዲህ ምን ተራን መጥሩህ አላህ ፊት ለፊት ትወድቃለህ በቃ ጌታዬ ማረኝ ይቅር በለኝ ربما يسرعون ወንጀል አሳውሰ ጥፋትን አሳውሰ ወደ ጌታ ተናንሳ ጌታን ስትለምን ይሄ ተሻለ ይሆናል ሶላተ ለይል ሙሉ ቁመህ ማለት እንዲያደረኩኝ ከመትፎክር ማለት ነው ወንጀል ያስታወስክ ስብርብር ማለት የተሻለ ይሆን ይችላል الانكسار ይሄ ነገር ቀላል ነገር አይደለም ሌላው ከምናገኘው ፈዋይድና ጥቅም ነፍሲያችን ሙሐሰባ ስናደርግ ከምናገኘው ፋይዳ ሌላው رد الحقوق الى اهلها የሰው ሐቅ ካለብን ሰውን በድለን ከሆን የሰው ሐቅ ካለብን እንድትመልስ ረዳሃል ሙሐሰባ ስታደርግ አላህ ፊት እኮ ይቆማለሁኝ አላህ ፊት ቁም ያ አላህ ይተሳሰበኛል ليس بيني وبينه ترجمان በእኔና በአላህ መካከል ተርጓሚ ሳይኖር ራቁት አላህ ፊት ይቆማለሁኝ አላህ ይተሳሰበኛል በትንሹም በትልቁም አይቀሬ ጉዳይ ነው አላህ ስለሚተሳሰበኝ ዛሬ ያን ነገር ማስተካከል አለብኝ ብላ የሰው ሐቅ ካለበት ተመልሳለህ ትንሽም ትልቅም ይሆን ولو كلفك شيء كبير ትልቅ ነገር እንደው ማዘ ካንተ ቢጠይቅህም እንኳን ማለት ነው ራስን ነፃ ለማድረግ ራስን ለማዳን ማድረግ ያለብህን ታደርጋለህ ተሳድበህም ከሆነ አላግጣህም ከሆነ አመትም ነገር ከሆነ አጣልታም ከሆነ አጋጅታም ከሆነ ወስዳም ከሆነ ሰርቃም ከሆነ አጭበርብራም ከሆነ የሰውን ሐቅ ተመልሳለህ ነገ አላህ ፊት መቆሙን ስለምታውቅ ማለት ነው ሒሳብ እንዳለብህ ስለምታውቅ የሰውን ሐቅ ይቅርብኝ እንደሚባለው በአባባል ደረጃ እኔ በዳይ ከመሆን ምን መሆን ይሻለኛል ተበዳይ መሆን ይሻለኛል እንደሚባለው ማለት ነው ተበዳይነትም ጥሩ አይደለም በሆነ አንተ ራስን ነፃ ለማድረግ ማድረግ ያለብን መስራት ያለብን ሁሉ ትሰራለህ ይሄ ምንድነው ሒሳብ ሙሐሰበተ ነፍስ ነፍሲያን ማን ሙሐሰባ ስታደርግ የምታገኘው ፋይዳ ነው እኔ ብሎ ማለት እንደ ሙዛከራ ለመተዋወስ ያው ያለብኝ ክፍተቴን የኔንም ችግር